گؤدک دونو هاواسی‌نین آموزشی. بو آهنگده کؤکوموز می‌دیر، آلت سیملریمیز. اورتا سیم. اوست سیم. بو آهنگده سی پرده‌میز سی بمل ایشله‌نه‌جک. یعنی سی پرده ایله، سی‌نین اؤزو ایله ایشیمیز یوخدور، سی بکارلا و سی بمل. نمنه سی دئسم بو آهنگده منظوروم سی بملدور. اول بؤلومون چالاق، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی بو قسمتین. کئچک ایندی آموزشینه. میزان اول. آلتی دنه مضرابیمیز اولاجاق اول میزاندا. به ترتیب باشلاییریق. مضرابلارین دئییم. ایکینجی بارماق دودادیر، بیرینجی سی بملدا. دودا راست مضراب. گؤتوروروک بیرینجی بارماغینا سی بمل چپ. اوچونجو بارماغی ره‌یه قویاجاغیق بو حالتده، راست. سونرا ایکینی گؤتوروروک دودا، یئنه راست. بیر ایله سی‌ده راست. قالخیریق لادا چپ. پس اولدو دو، سی، ر، دو، سی، لا. سرعت حالتده اولسا سولفژی دو، سی، ر، دو، سی، لا. چالغیسی دا بو حالتده اولور سرعتده. گئدک میزان بعدی‌یه. یئنه آلتی مضرابدیر، عینی میزان اوله تایدی. بوندا بیر پرده بمدن باشلانیر، سی بملدان باشلاییریق. اول میزاندا دودان باشلادیق، بو سری سی بملدان. همان حرکتی انجام وئره‌جه‌ییک، بیر پرده بم. یئنه بیر-بیر توضیح وئریم مضرابلاریمیزی. ایکینجی بارماغینا سی بمل راست، لا چپ، بیر ایله.